سڵاو بینەرانی خۆشەویست، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. من محەممەد جەلیلم. بەرنامەیەکی نوێی دەنگی خەڵک لە شاشە جوانەکەی کەناڵی بادینانەوە پێشکەشتان دەکەم. لە بەرنامی ئەمجارەی دەنگی خەڵک هاتووینە نەحیەی قەسرۆک. لەگەڵ گەنجانی نەحیەی قەسرۆک گفتوگۆ دەکەین لەبارەی ئیش و کاریان. با بزانین گەنجانی قەسرۆک چون ئیش و کاری ڕۆژانەی خۆیان دەکەن، زیاتر خۆیان بە چ سەرقاڵ دەکەن. فەرموون بینەری ئەم بەرنامەیە بن. خودێ بەتاڵیێ چکی شوول نینە وەکی تەعینۆت نەبن مەثەلەن مەدرەسە خلاص کەن تەعینۆت نەبن شوول نینە و بۆ بەتێ مەجی ویگۆی مەثەلەن شوولێ مەجی ئەغڵە بەدی کەفتیە سەر ڕۆتبە و معاشە و و دنیا داری مو هەکەر مروی شوول نەبیتن پۆرە نەبیتن شوولێ دکاندارا ژی نابیتن. وانە یعنی بۆ نمونە مو هەکەر ڕۆتب بێتن دێ وەضع سیکێ باش بیتن، هەکەر تەعینات هەبن دێ بۆ سیکێ باش بیتن، هەکەر شوول هەبن دێ بۆ سی بەس شوول نینن، شەریکات نینن کو عالەم چی شوول کەتن. حتی مثلا هەبن ژی دێ چن خەلکێ دەرڤەینن ئێرە شوول پێکەن یە ئێرە نۆبەن شوول پێ بکەن. یعنی تشتێ تووسانە نۆ بیتن، یعنی بوو نمونە دێ مثلا پێتوی خەلکی بن دێ ڕۆبن چکەن چن دەرڤ عالەمێینن، مثلا دەولەتت بیانی دێ ئین ئێرە شوول پێکەن بۆشە بوو ئەڤ هەزارۆ گەنجێ تەین بەتاڵە عەتاڵن بۆ شارع شوول و دنیاداری نینە. واللهی نوکە گەنج چیتە شوولی ڕۆژێ 5000 حتا شەوێ، یعنی تو خودێ 5000 مو معیشەتێ کیش مۆڵێ دێ پێ قەتیەت 5000 کەس پێ نۆ قەتیەتن. بەس چییە یعنی عالم مجبورە بژە عالم بۆ چ بکەتن؟ عالم مجبەر ئەمن و ئامانەتێ و مرتاحە ڕنیشتیە، بەس ئەڤە پێتیڤیە سەر حکمەتە مە یعنی بۆ گەنجە تشتێکی بکەت، هاریکاریا بە گەنجە بکەتن، شولێکی بۆ دامی بکە، شەریکاتە دانن، القەزا دانن، الناحیە دانن، شولی بۆ عالەمێ دابین بکەن، دەوامە ما ئەزانێ بە چەند ساڵە بێ تقریبا 2013 14 حتا ویگۆ تەعینات نینن. یعنی مو خودی قبیل نۆکەتن، یعنی ئەف گەنجە چ بکەن؟ چ زەنبێ بۆ گەنجە؟ هەندێک عمرێ و یعنی تقریبا سیه دەرباز بوون حتا ویگۆ یعنی بۆ شەنوکە پشتی فترە کۆدی حتا تەعینۆ ژیا بندی چ تەوێری دی چ بشتێ والله عمرێ تێ مازم بی تو چێنۆ بی ئیمۆ چ خودی قبیل کەتن؟ ئا مەسەلە ئەڤەیە ئەف جەمۆ هەموو خودی سەهل کەتن بۆ مە خڕەو. سڵاوتان. سڵاو زۆر سپاس. گەنجانی قەسرۆک چۆن ژیانی خۆیان بەڕێ دەکەن؟ گەنجên me qesrikê rastî barabitir yê bi xwendinê vet me cîran an jî yarîgehê wekî bên çi park û tiştê to sal qesrikê nînin em xwe hez dikin yanî parkek hedîqek cihekê xweş ku gencên me bi xwe nav de bi derkevin harîkariya genca bikin çi cihê xizmetguzariyê di qesrikê nînin heqîqet me spas bi xwe yanî serkarî Gelek gencên me xwedankar in, xwedanşiyan in, spasî hemiya dikin yanî yanî gencên me bi rêz in û bi îhtiram in bes dî vê çendê ve jî eger nahiya Qesrikê ser qeza Şêxan biçe karîkariyê bo gencên me kiriba do geleka baş bîtin. بەڵێ زیاتر گەنجەکان خۆیان بە چ سەرقاڵ دەکەن؟ یانی هەر لە قەسرۆ ئیش دەکەن یاخود دەچنە دەرەوە؟ یانی خودێ زیاتریا خەلکێ me yanî gencên me yên wekî em xwe ês شۆنە حەلاق yanî em ê bi karê حەلاقê ve Ciheyekî şo şûlekî diketin yanî bora bi te jî nûke bi xwendinê ve dimijîn rastî dest pê kê û berê nûke jî ema vêre çi cih nîne ku xelk xwe mijî diketin xwendin e xwendin e bît îş e îş nebî jî betalî hema ev e. Baş هیچ شوێنێکی گشتی لێ نییە گەنجەکانی پێ سەردانی بکەن؟ شوێنێکی گشتی li Qesrûkê nîne ku tu bêjî genc xwe mijî diketê ve jiyana xwe borînîtin nîne. Qesrûkê bi xwe nîne. Ez xwe yekê şona demê biçime cihekî ku bi derkevim îstireheta xwe bikim, lê tu min çime derveyê qesrûkê. An derveyê qesrûkê Şêxan e, Akrê ye, Duhok e, Hewlêr e, cihekî dî wisa jiyana me ku bû derkeftinê. Belê. کاتەکەیان هەر لە دەرەوەی قەسرۆشی بەسەر دەبن، هەر لە ژۆرەوە نیبن با بڵێن لە قەسرۆک نامینێنەوە. خودێ حالیان نوکە بۆرەبتری قەسرۆکێ چونکە چۆن چیە ژیانەکە بچەکە سەختە بێ پارەیی بەلکی یعنی گەنجمە بەلکی من هەبیتم بەس هندە گەنجە یە بەتاڵە نینە بە حەقیقەتە بەس ئەگەر حکمەت هاریکاری کرد بۆ دیڤێ چەندێ حکمەت مە گەلەکە باش حەقیقەت بەس ئەگەر بچەکە دی هاریکاری کرد بۆ دو گەلەکە باش بیتن. Xwedê me halê hazir nûk ez şexsek im, xwedan xêzan im jî min sê aîle jî heye, hîç îşekî nîye sereheten. Ew pênc salî hêviya damezrandin damezrandin nîye. Çi bikey? Mecbûrîn dawa derve welatî bikey. Xwedê min xwe nîne befirotine ji me xaric. Aîle ve çem. Xwedê bila eyalê min avê de biçît, baştir e bira. Ne îş e, ne tiştek e, zehmet e walla gelek. Bo wa bêhîwa bûtî. Xwedê bêhîwa çi ye? Ew e pênc sal e min hêviya damezrandinê tiştekî hîç nîye. Zanko tawa Kurdiyan Na peyman. walla xwe tiştek. Barê aborî baş nebû. Tawa nekirdo. Ew nekir memnûn. Xwe ne çi serqal dike yanî çi? Xwedê betalî ye. Xwedê betalî ye. Betal û etal im. Hewl nedawe hîç karek bo xwe. Xwedê her îşekî çimê zehmet e. Şûl zehmet e. Qesrokî şûl nîne. Dê çî dawa dûk bike met'am e. Met'am e jî ez jî xwedan xêz zanim zehmet e. Weniye mişkîle ye. Ne tiştek e ne îş e wela hîç tiştek nîye. Ew kêşe û giriftî zorbeyê gencanî êre ye yan çend genc e? Xwedê ma diyar e ya cemane seke sîkê dizan ka çawa ye. Berê xwe bide sîkê ji ka sîka çawa ye. Tu pênc bisilmanan nabî te selam eleykum. Bo wa çol. Rotib hene, rotib hene bi Xwedê. Bes nizo çi mesele. Na ku rotibê te hene, bi Xwedê hemî tiştê te hene. Bes ez nizom çi mesele ye. Hema xelk nefsîya xwe mirtah nîne. Nefsîya xwe nîne. Nizo çi mesele mirov nizanît. Hokarî çi ye wan? Walla em Nefsîyen yanî derûnî derûnî ama ez çi bêjim te? Walla diyar e, hemî tişt diyar e. Dibêj te wisa wisa zehmet e. Çareser bo Xwedê hema hêvî dikin, hêvî dikin ji hikûmetê harîkariya va genca biket, sekete îşekî bi va gencan, damezrandinekê ava ket, yan yan va ew diya rêxirawa va gencan xir betal in, xirê dawa dervê welatî dikin. Zehmet e rastî. Yanî baş e gencanî xweman li cihê ew gencanî ke لە دەرەوە دەهینن گەنجانی خۆمان ئیشی پێ بنن. خودی باشترە ئەزمەتە گەنجێ me roste divêt yê batrone jî rostî mesele nû ke êkê hey dervê welatî te vêre 10,000 şûl ket çêt bît xelkê me ji xwe negirtî 10,000 şûl ket hema me xwe gelek gencê dîtîn ez ê dibînim yê biyonî hatî şûl kirî yê me şûl naket hema va birêd me yê sûrî yê tên şûl dikin vêre xelkê qesrokê bêjin em vî şûlî nakin sereheten ez rostî bi te dibêjim em pîçek Nizam mesele çi ye? Me vê porekê mezin bît û şûlekê bi sanayî bît zehmet e. Ew hîç cihê şîn ye. Ew çi cih çênabît? Heke tu xwe zehmet nedey pore nahêt. Ez rastî bû te dibêjim. Bes şukir elhemdulillah. Heke wisa jî gelek baş e. Çimkî emanet gelek ew beşerî. Heta nûke em wisa mirtah û ne kes şevê dilê xwe mirtah ev dinyayê xirê me tîne. Muhîm rastî. Rastî şert emaneta beşerî ye. Emaneta beşerî ya parastî bît. Eva xir tiştî tênît. کەردۆ چی بکەین یعنی سعات ئیش ئێستا یشی بکەین سعات هەفتی سپێدی حتا شەشی مەغرب هەفتی مەغرب بە 5000 نیاوە ئیشە تخواوە ئیشە ئیش نییە. یەعنی خۆ حەقی یەعنی پاکیتاک یەعنی ڤە خوارناک دەرنایەت پارەکە دەرناینیت. لێرە بە شێوەیەکی گشتی حام وایە یان چەند کەسانێک یعنی چۆن؟ یعنی ئیشەکە بە حام نییە لێرە خەڵک گەنجەکان شۆل بە شۆلیان بەدەست ناکەوی. وەڵا شۆل لێرە نییە زوو ئێرە ئێستا کەسێک بێوێ گەنجێک بێوێ ئیشی بەدەست بکەوێت چی بکە ڕوو بکاتە چێن دەرباش. وەڵا چ بێژمە تا. یانی دەچنە دەرەوە لە قەزاکانی شێخان یان دهۆک هەولێر دەچن نێرە گەنجەکان نێرە دەچن. بەڵێ دەچن زۆر دەڕۆن چنە دهۆک ژی شوو دکەن چنە شێخان بە مەتعەمەوە بە کۆفی ئۆخڵە بە چنە دهۆک شوو دکەن یعنی وێرێ ئۆخڵە بە شوو پترێ هەی یعنی پۆرێ وێرێکی کە مەسەلەن دبێژین زۆرترەش ڤێرە ڤێرە تو بچە بە دکۆنێک یان ژی بە مۆرکێتێکێ کە مەسەلەن دە هەیڤێ 200 زۆرە دەداتە 150 دەر نۆینیت بوو مۆڵۆ مرۆڤی بۆ مرۆڤی بخۆ بۆ مەسرەفی مرۆڤی بەس ئەگەر تو بچە دهۆکی کە مەسەلەن چێ بە مەطعەمێکێ هەیڤ و 700 زۆر بژی 600 زۆر ددانێ یعنی کە مەسەلەن یعنی بۆ مەسرەفی مرۆڤی دێ دەرهێت. یعنی بە شێوەیەکی گشتی بارودۆخی گەنج خراپە. یعنی کو خراپە. بەلێ ئە خراپە و زۆر ژی خراپە. ئەغلەبەت گەنجی ما قەست و دەرڤە دکەن. قەست و دەرڤە دکەن. ڤێرە ئۆبوری یعنی ئۆبوری هەیە بێشمەتە نینە بەس ئۆبوری مێکێمە. Yanî hin aboriyê me yê qewî nîne ku gencên me şûl bikin nav Kurdistanê de yan jî welatê xwe de. Axlebe çine dervê welatê Almanya, Swîd, Fransa wêrê bi xwe şûl dikin. Şûl li wê. Derê li wê. Bele. Zor diçin. Qesrûkê gelek axlebet yê çûn, yê Dûkê gelekê çûn, yê Zaxo gelekê çûn, yê di Kurdistanê am. Axlebet xir jî gencê çûn. Şükür rêgavkê dirist sıfır nîne be meselen cihilê betal e. Amilê nîne biketin, şûl nîne biketin. Eger amilê hebî jî amilî gelek gelek erzan meselen yewmiye 5000 û 10000 û 8000 û yanî cihilê me jî betal e. 1200 berîkê de rojana xwe bi kofiyê ve dê borîndin. Ser şara dê borîndin. Ema hezarekê pokîtê vê û ne zêdetir yanî çi di berîkê de ne. Û wekî dibêjin şûl jî bi xwedê şûl komil sifir e. Cihêl xirê betal may. باش زۆر گەنجەکان ئێرە گلەی لەوە دەکەن دەڵێن شوێنێکی گشتی لێ نییە یعنی خزمەتگوزاریەک وەکو پێویست نییە لێرە گەنجەکان تێدا ڕاستە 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 چ شوێن نینە مەسەلەن چ جهنینن چەند لێبڕی نەخوارێ جاگێ گشتنی لێبڕی نەخوار پارکێک مەسەلەن جاکێ خۆشێ سیاحی ئەبەد نینە هەموو ڕۆژانە تۆ سەر شارع چن چ جهنینە و مەیای شارع مەیای سیک سیکۆمە چ تێداینە سیکێکۆ بەرتەنگە و یۆ بێ سەروبەرە. ئەین گەنجەکان زیاتر ژیانی ڕۆژانی خۆیان چۆن بەڕێ دەکەن؟ خودێ مایکی مگوتە تە ڕۆژانە تا مۆیل کۆفیۆنە و سەر شارع چ دینینە نە شول و عمل نەکو چون شولێکی بکەن جایەک نەکو تو بچن مەسەلەن ئەزیمەتە مەسەلەن شەریکێک تشتێک ڤێرە هەبی دە عالەم چ دوێرە دە شول کەت ئەبەد نینە هەمووی هەی دکانە دکانیشی شولینە مەسەلەن عاملێکی بینە دەفخۆ ئان جیرانێ مە عاملێکی بینە دەفخۆ چ جهنینە مەسەلەن لێ شول کەت ئیلە بچتە دەرڤەی قەسرگێ مەسەلەن چتە دهۆک و هەولێر و وێرێژی نەفس الوێرە شولینە. لەوێ بە ئاسانی بەدەستیان دەکەوێ یاخۆ دەبی هەوڵی جدی بدەن هەتاکو ئیش و کارێکیان بەدەست. نا دەست ناکەوی چونکی خەلکی وێرێ بەتاڵە لە وێرێش مە بەتاڵترن لە وێرێت ماڵ دارێ نیشتینە خارێ وێرێت کۆفیە دە وێرێت ڕێ نیشتینە مەسەلەن ئەمۆ دبێشتا ماڵخ کە هەزارێکە دەف من هەزارەی بۆ چێ بۆ پۆکیتە یعنی نەشێت و هەزارێکی سەرف کەت بخۆتن. خودێ شول نینە و چ جێژی نینم چن ئیلا کۆفی کۆفی ژین و کەپ جەحێر خودێ پۆرەت بەریکێ دانینە ئەما فەڕاتیان با کولانە. باشە خۆت چ کار دەکەیت؟ دکان و باراتە. بەلێ. چەند ساڵە کار دەکەیت؟ ئەڤە چۆر ساڵە. چوار ساڵە. بەلێ. باشە ئیش و کاری بهارات یانی وەکو جل و بەرگ و خواردنەکانیش ئەوایە بێ بازاڕیە. خودێ ئەڤە ساعەتێکە زێرە خۆم ڕبعێک شوێ نەکردی ئەمە من دکانێ بەردە ئەزەتی مە دەف ئەڤاڵە. ڕۆژانەوە؟ خودێ نوکە تەقریبەن هەمی ڕۆژ. باشە ئەو داهاتی کە ئەو ڕۆژەی وەل دەگری با بڵێن 10,000 15,000 بەشی بژێوی ژیان دەکات. خودێ ناوسا چکو چ شول نینە سیک ژی چول ئەمە باس ئەم دکان دۆرێت تێدا. ئیش و کاری دوکانەکان هەمووی وایە یان چەند دوکانەکە؟ ئاغلابەت خڕوسە خڕوسە. باشە بەشێک لە گەنجەکان زۆر گلی لێوە دەکەن دەڵێن گەنجان هیچ شوێنێکی خۆش و شوێنێکی وای لێ نییە گەنجەکان کاتەکانی خۆیان پێ بەسەر بەرن. بەلێ وەڵا چ تشتێ وەسای نەکەم چنە وێرە بڕین ناخۆرێ گەعدەکی تشتی نانی نا پۆرکەکە نا تشتەکە چ تشتێ وەسا نینە بەس کۆفینە. داواکاری ئێوە چیە چیتان بۆ بکرێ؟ خودێ مۆ. حەز دەکەن وەکو گەنجێک چ داواکاریەکت هەیە؟ خودێ مۆدی چ بێژم هەست بێژین بەس بێشولە چ فۆیدە ناکەت. نا پێویستتان بە چیە یانی؟ پۆرکەکە بیت تشتەکە بیتن بە چ تشتی وەسامان نینە. خودێ تا ڕادەکی باشە الحمدللە بەس کێم و کۆسی هەر یەت هەین بۆ ناحیە قەسرۆکێ ئەم هیڤیدارین کو تشتێک بۆ ڤی گەنجی بێتە کرن و پاشە ڕۆژۆ خۆ بێزار نەبیتن. یانی هیچی بۆ نەکراوە بۆ گەنجان؟ خودێ نەوتیە نەوتیە کردن تا ڕادەکی نەوتیە کردن یعنی نە پارکەکە نە جهەکە نە جهەکە سیاحیە نە شەوێ. Tiştek heye ne yanî ku dewamek heye ku xwendinek hebî tiştek hebî yani qesrûkê tiştek nîne bo gencî xwaz bo gencî tiştek nîne. Çon katekanî xweyan beser dibin? Xwedê kotê xwe hemo herêkê mola xwe ye PUBG û le'be û telefonê xwe mijîl ketin û peyaseke li nav bazarê hêve û hove. Tiştekê wisa nîne yani tiştekê mifa nîne ku bo xelkê qesrûkê bo gencê qesrûkê hat bîte kirin heta nûke. Pêwîstî be çi ye çî bo bikirêt qesrûkê? Xwedê pêwîstî gelek tişta bête kirin. Senter hebin, cihêl biçinê, park hebin, êvariya çê xwe wextê xwe beta wêrê borînî nînin mixabinî ev tişte nînin nahiya qesrûkê. بەڵێ بینەرانی خۆشەویست بەم جۆرە هاتنە کۆتایی بەرنامەی ئەمجارەی دەنگی خەڵک لە نەحیەی خەسرۆک لە سنووری قەزای شێخان ئەوەی گوێبیستی بوون ئەمە پەیامی گەنجانی نەحیەی خەسرۆک بوو لەسەر تەوەرەکەی ئەمڕۆکەمان سپاسی ئێوە دەکەین کە بینەرمان بوون سپاس بۆ هاوکارم جەلال گۆران کە وێنەکانی بۆ ئێوە گواستەوە تا بەرنامەیەکی دیکە و تا ئەڵقەیەکی دیکە ڕێز و خۆشەویستی من قبوڵ بکەن بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.